ماتی زبانانی میان استمانی روچ ءِ درگت ءَ تربت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ زانتکار ءُ کواساں بلوچی زبان ءِ بابت ءَ وتی ہیال ءُ لیکہ درشان کتگ اَنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ تربت عطا شاد ڈگری کالج ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ چیردستی ءَ مرچی ماتی زبان ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءَ سیاسی، چاگردی راہشون ءُ نودربراں بہر زرت۔ مراگش ءَ گوشگ بوت کہ یک راجے ءِ زندگ بوگ ءِ واستہ راج ءِ زبان ءِ زندگ بوگ المی اِنت۔ مراگش ءِ گڈسر ءَ نودربر دوستین محمد بخش، چاگردی راہشون گلزار بلوچ ءُ نیشنل پارٹی ءِ راہشون مشکور انور ءَ زبان ءِ ارزشت ءِ حوالہ ءَ گوشت کہ ما وتی ماتی زبان ءَ را کسے سرپد بہ باں، بزاناں ءُ آئی ءِ دیمروئی ءِ واستہ جہد بکناں۔ تو ادا کسے وفاق ءِ ذمہ داری ہمیش اِنت کہ آ زبانانی ارزشت ءُ اہمیت ءَ را کسے بزانت۔ گڑا سرکار ءِ سرا ہم یک ذمہ واری استیں کہ آ بلوچی زبان ءَ را اسکولانی توکا، کالجزاں، یونیورسٹیاں وانینگ ءِ کسیں جہد بکن، انچو کہ گوستگیں گورنمنٹاں کتا بوتا۔ ءُ اگر اے وڑیں سلسلہ استاں ساری ءَ چی، ایشاں دیما برگ ءِ ضرورت ایں۔ چہ سرکار ءَ چہ ہمے لوٹ کناں کہ گوستگیں گورنمنٹ ءَ یک بلے پاس بوتا کہ ہرچ انسان، ہرچ مردم ءَ را وتی مادری زبان ءِ تہا تعلیم حاصل کنگ ءِ حق است ایں۔ اور مئے بدقسمتی ءَ چہ آئی ءَ را دو سے سال گوستا، ہمے آئین کہ بلوچستان اسمبلی ءِ تہا منظور بوتا، بلے آئی ءِ سرا دنتا عمل درآمد بیگا نہ ایں۔ بلوچستان توکا بازیں یوتھ استے، بازیں نوجوان استاں، آ بلوچی ءَ را ہچو اہمیت نہ دیگاں، چونکہ انگلش یا کہ دگری اردوی ہمائی ءَ را زیادہ ترجیح دیگاں۔ مراگش ءَ چہ گوشگ بوت، دنیا ءِ تہا 6000 زبان ءَ چہ گیش زبان گوشگ بیت، بلے انچو گوشنت کہ زبانانی تہا گیشتر زبان گار بنت۔ اگاں مئے زبان ءِ سرا دلگوشی دیگ ءُ عملی کار کنگ مہ بیت، گڑا مئے ہم زبان گار بیت۔ عکس کش ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکتریں حال احوالانی واستہ لائک بکنیت وش نیوز تربت بلوچستان فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنیت وش نیوز تربت بلوچستان یوٹیوب چینل ءَ ءُ پیسریگیں حال احوالاں چہ سرپدی ءِ واستہ بجنیت گھنٹی ءِ بٹن ءَ۔